کہ امید کریسوں ساݙے یار دوست احباب سب ویور تندرست فٹ فاٹ ہوسن اللہ پاک دے حکم نال۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی لائیو شروع کر گھدی ہے بھرا اپݨے نے پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ آسو قیمتی ٹائم وچوں ٹائم ݙیسو، محبتاں کریسو، تھوڑا جیہا ساݙے نال وقت گزریسو۔ اللہ پاروں خیر، چند منٹ دی دوری تے بھرا اپݨا سلیم کھوکھے آلا، ایکوں آؤ جوائن کرو، ایکوں ݙیسو محبتاں تے رہسو ساݙے نال تھوڑی جئی دیر۔ اپݨے قیمتی ٹائم وچوں قیمتی ٹائم کڈھ کے تے جوائن کریسو ساکوں۔ تے welcome تھی ویسی تہاکوں ساریاں کوں پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ ہݨ جلدی جلدی کر کے آؤ جوائن کرو بھرا اپݨے سلیم کھوکھے آلے نوں۔ اللہ پاروں خیر، آپاں تھوڑی دیر تہاݙے نال گپ شپ کریسوں۔ ساݙے سرائیکی نظارے تے ساݙی سرائیکی آواز، زندگی بخیر۔ ماشاءاللہ استاد محترم، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا ساݙی پاک ولیج لائف تے۔ تے انشاءاللہ بادشاہ جیساں جوائن کیتے ہونے تے تھوڑی دیر گزریسوں ٹائم۔ تے شہزاد بھائی میں جوائن کراؤ، سارے کوں پیار محبتاں ݙیسو تے ساݙی لائیو دے نال نال رہسو، خوبصورت آواز ساݙی سرائیکی کلچر دی۔ باقی سب خیریت ہے نا جی؟ جتھاں وی رہو ہسدے مسکراندے رہو۔ ساݙے خوبصورت پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے، فل محنت کر کے اڄ دا ولاگ وی اساں اپلوڈ کر ݙتا ہے، خوبصورت جیہا ساݙا ولاگ۔ تے میں آہدا اڄ والا ولاگ وی لیول دار ہے، تساں ݙیکھݨا ہے۔ ماشاءاللہ، مہربانی استاد جی، تساں ساݙے نال ہیوے تاں ڈھیر سارا محبتاں تھی ڳیاں تہاݙیاں، تے اساں انشاءاللہ کامیاب تھیسوں، تساں ساݙے نال رہسو تاں اللہ پاک دے حکم نال۔ تے شہزاد بھائی تے سارے سڄݨ ٻیلی جوائن کرن ساکوں پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے باقی خوش آمدید تھی ڳئے ساریاں کوں پاک ولیج لائف دے نظاریاں تے۔ تے تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا تے ایویں ساݙے نال جوائن کریسو آندے، رلسو آندے، خوش آمدید تھی ڳیا بھائی۔ جی شہزاد جی۔ تے باقی میں ساریاں کوں کمال محبتاں تھی ڳئیاں۔ جوائن کریندے آؤ تے جڑدے آؤ ساݙے نال نال پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے ساریاں کوں جی آیاں نوں، خیر ہو ڳئی پاک ولیج لائف دے ساݙے سرائیکی نظارے تے ساݙی سرائیکی آواز۔ تے ساریاں کوں خوش آمدید تھی ویسی سارا خوبصورت جیہا ولاگ پاک ولیج لائف دے۔ تے ایویں ہی انشاءاللہ محبتاں ݙیسو ساکوں تھوڑی دیر واسطے، کیونکہ سنگت کل وی اساں مس کر چھوڑی ہے لائیو، تے اڄ انشاءاللہ اساں مس کینی کرنی، تے تساں ساکوں کریسو جوائن تے ݙیسو کمال محبتاں۔ تے ساریاں کوں آوݨ آلیاں کوں welcome تھی ڳیا پاک ولیج لائف دے خوبصورت جئی آواز تے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے تے خوبصورت بھرا اپݨا سلیم کھوکھے آلا سپیشل پرسن۔ ایکوں سپورٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو، محبتاں ݙیسو تے ساکوں جوائن کریسو۔ جوائن کرݨا تے خوش آمدید ہے۔ Welcome Shahzad Shahbaz بھائی، جی آیاں دی خیر ہووے ساݙی لائیو تے، مہربانی جوائن کیتا وے تساں۔ ایویں سنگت ساتھ کوں جوائن کریسو آندے، تھوڑی دیر ساکوں ݙیسو ٹائم۔ تے باقی کمال محبتاں تھی ڳئے، ساݙے نال نال رہسو، ساکوں جوائن کریسو آندے۔ شہزاد برو، سب کوں جوائن کرا ݙو۔ جتھاں وی ساݙے سڄݨ ٻیلی ہن ساکوں جوائن کرن، بٹ ہاں، 7 وڄے توں پہلے آیا سی۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ ہݨ سنگت ساتھ رل آسی، انہاں کوں ٹائم ݙتا ہویا نا 7 توں 7:30 آلا۔ تے انشاءاللہ پیارے جے کمنٹ چھوڑیندے آؤ تے رہسو نال نال اپݨے بھرا سلیم کھوکھے آلے دے۔ نظارے ساݙے سرائیکی دے پاک ولیج لائیو دے۔ کمال محبتاں ویور تہاݙیاں، کمال محبتاں۔ برو وائس کتھاں سݨاں ݙس۔ یوٹیوب۔ باقی سنگت ساتھ جڑدے آسو، جوائن کریسو آندے، پیار محبتاں ݙیسو آندے۔ نہیں برو، وائس ناممکن ہے۔ باقی ݙیسو کمال محبتاں، جو وی ہے نال رہسو بس جی، اللہ خیر کریسی، زندگی دی تہاݙی خیر ہووے۔ خوش آمدید شہباز بھائی۔ Welcome تھی ڳئے سنگت، سارے کوں، نویں جوائن کرݨ والے کوں خوش آمدید۔ پاک ولیج لائف دے نظارے اپݨے پیارے پیارے۔ کتھے چلے ڳئے وے جناب جی، کیا ریزن ہے؟ تے باقی جوائن کراؤ، محبتاں ݙیو، ساݙے نال نال رہسو۔ اپݨے سرائیکی نظارے پیارے۔ پاک ولیج لائیو، سرائیکی ولاگنگ تے سرائیکی ولاگ، بھرا اپݨا سلیم کھوکھے آلا۔ جوائن کراؤ، ٻیٹھے ہیں تہاݙے نال تھوڑی دیر سنگت۔ خوش آمدید پیارے بھائی، کیا دے ایل۔ جتنی سنگت ساتھ نویں نویں جوائن کریندی آندی ہے، خوش آمدید تھی ڳئے ساݙے پاک ولیج لائف دے پیارے نظاریاں تے۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ شکریہ شہباز بھائی۔ برو، کیا سینڈ کر رہے ہو یار؟ کچھ اچھی چیز سینڈ کر دو۔ کیا مطلب ہے اس کا برو؟ سمجھا کرو نا یار۔ Welcome sir, welcome. پاک ولیج لائف، بھرا اپݨا سلیم کھوکھے آلا۔ سجے اللہ خیر کریسن، آ ویسن۔ اے اساں ہک تاں 7 توں پہلے جوائن کیتے تے باقی سنگت ساتھ کوں حالی پتہ چلدا آندے، آہستہ آہستہ اللہ کریسی پتہ چل ویسی۔ تے باقی سارے نال جڑ آسن۔ شہزاد بھائی کتھے رہ ڳئے؟ سنگت ساتھ جوائن کراؤ۔ استاد ہوری وی آہدے پئن، ݙو لوگ رہ ڳئے، باقی کݙے چلے ڳئے؟ تے باقی شہباز بھائی بلاؤ ساریاں کوں بھئی کتھے رہ ڳئے وے؟ کیا ریزن آ ڳیا شہزاد بھائی؟ شہباز بھائی، سنگت ساتھ کتھاں ہے اڄ اپݨی؟ کل وی اساں مسٹیک کیتی ہے، اڄ کیا ریزن ہے؟ کل تاں نسے آئے، اڄ تاں چلو آ ڳئے سے نا، ہݨ جوائن کرو ساکوں۔ تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ شہزاد، کیا ریزن ہے میرا بچہ؟ ویلکم نظارے پاک سرائیکی۔ جوائن کریسو سنگت سرائیکی کلچر کوں، جتنے وی ساݙے سرائیکی بھرا ساکوں ݙیہدے پئن، ساکوں جوائن ضرور کریسن۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی، ٻیٹھے ہیں سئیں۔ کوئی نہ کوئی غریب دی لائیو تے آئی ویسی، اللہ پاروں خیر۔ باقی کمال محبتاں تہاݙیاں، ساݙے نال جڑسو آندے۔ تے اساں لائیو تے آ ڳئے بھائی جان، ولا رہسو ساݙے نال نال۔ جوائن چار بندے ساکوں کیتی ٻیٹھن تے چارے چارے welcome تھی ڳئے چاراں کوں۔ یار برو کیا ریزن ہے، پتہ نہیں کتھے ہن ساݙی سنگت اڄ، ساݙے پیارے پیارے سبسکرائبر تے پیارے پیارے ویور۔ Welcome جی، welcome. جی ہاں، بالکل جی استاد محترم، تھی سڳدے کھاݨا کھاندے پئے ہوون یا سائیڈ تے ہوون، لیکن نیکسٹ ٹائم تاں جوائن کر آنے، لیکن اڄ پتہ نہیں کتھاں رہ ڳئے نے۔ اللہ خیر کریسی، آہستہ آہستہ ہک ٻئے کوں شیئر کریسن آندے، جوائن کریسن آندے۔ اساں تاں انہاں دے نال انہاں دی خدمت وچ ٻیٹھے ہیں بغیر تنخواہ توں۔ اس نال جوائن کر آون، انہاں دی مہربانی ہوندی ہے۔ شہزاد بھائی، کتھاں ہن یارا اپݨی سنگت ساتھ؟ اڄ ماشاءاللہ اپݨے نال استاد ہوری ٻیٹھن تے تساں پنج بندے جوائن کرائی پئے وے، چار۔ باقی وی جوائن کراؤ، سارے کوں آکھو آؤ بھائی جان لائیو جوائن کرو۔ زیادہ دیر نہیں، ہائے ہائے برو۔ Welcome تھی ڳیا نویں سنگت کوں، جوائن کرݨ آلیاں کوں۔ سنگت ایویں ساکوں جوائن کریسو آندے، ساݙے نال نال رہسو تھوڑی دیر واسطے۔ ساݙے سرائیکی ولاگ تے بھرا اپݨا سرائیکی۔ جی جی شہباز بھائی جی۔ سئیں کتھاں رہ ڳئے وے؟ جوائن کرو نا سئیں پاک ویلیج لائیو دے نظاریاں کوں۔ یارا کمال تھی ڳئی اڄ تاں۔ کتنا ٹائم تھی ڳیا جوائن تساں چار پنج کریندے ودے وے۔ ویلکم سنگت، کتھے رہ ڳئے وے بھائی جان؟ جوائن کرو نا یارا۔ ساݙی سرائیکی آواز جتھے جتھے پہنچدی پئی، ساکوں سارے جوائن کرن ہک دفعہ۔ علی HI، ہائے۔ اور سنگت ایویں جوائن کریندے ہو، لو you to ہو ڳیا پیارے بھائی۔ کمال محبتاں ݙیسو بھائی۔ رلسو آندے سنگت، رلسو آندے، محبتاں ݙیندے آسو۔ ویلکم، خوش آمدید، پاک ویلیج لائیو جوائن کرݨ دا سئیں سنگت۔ جتنی نویں سنگت ساݙی جوائن کریندی آندی، welcome تھی ڳیا ساریاں کوں ساݙے پاک ویلیج لائیو دے نظاریاں تے۔ ایویں کمال محبتاں ݙیسو آندے سنگت، جوائن کریسو آندے۔ جی برو جی، چھکی آؤ کم کوں، جوائن کرویندے آؤ یارا۔ سرائیکی نظارے پیارے پیارے اپݨے بھرا سلیم کھوکھے والے دے۔ اڄ دا ولاگ سنگت بڑا پیارا ہے، میں آہداں چس والا ولاگ، انجوائے کریں، مزہ آ ویسی۔ یوٹیوب دے، جی سائیں، یوٹیوب دے ٻیٹھے ہیں تھے۔ نائس، VIP۔ Welcome برو، خوش آمدید بھائی جان۔ ساݙی سرائیکی لائیو تے سرائیکی نظارے۔ جوائن کریسے آندے، ساݙے نال نال بھائی جان رلسو آندے۔ چند منٹ ساکوں ݙیسو، ول تہاݙی مرضی، جتھاں مرضی گزرائے۔ خوبصورت آواز بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ ساݙے سرائیکی سرائیکی نظارے تے پیارے پیارے۔ سنگت جی، ویور جی، او میݙے پیارے بھائی، کتھاں رہ ڳئے وے؟ کیا ریزن پے ڳئے تہاکوں؟ ساکوں جوائن نہیں وے کریندے پئے بھائی جان، جوائن کرو نا۔ شہزاد بھائی، ویلکم سنگت۔ سنگت ساری نویں جتنی وی جوائن کریندی آندی، خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ ایویں ساکوں جوائن کریسو آندے۔ ساکوں ݙیسو آندے اپݨیاں پیاریاں پیاریاں محبتاں تے سرائیکی ولیج دے نظارے پیارے پیارے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ جوائن کیتی آؤ، کم چھکی آؤ سنگت، لے چلو 20 تے لے چلو۔ تہاݙی انتظار ٻیٹھے ہیں تے سنگت۔ ویلکم جی پیارے نظارے ساݙے، سرائیکی کلچر دی شان تے پاک ولیج لائیو۔ جوائن کریسو جلدی جلدی، ویلکم تھی ویسی تہاکوں ڈھیر سارا، لو you تھی ویسی۔ ٹرک بھر کے سلیم کھوکھے والے کوں، تھوڑی دیر انجوائے کرو نا یار، باس کیا ناراضگی ہے؟ شہزاد بھائی تے شہباز بھائی تے سب سنگت ساتھ کتھاں رہ ڳئے یار، اڄ پتہ نہیں۔ ݙو ݙینہہ بعد آئے تے ول وی پچھاں ایویں آئی یارا۔ چلو اڳے تے میں آہدا ہم کہ یار میݙی آواز سݨ سݨ کے کن پک ویندن۔ میں کہیا چل ݙو ݙینہہ بعد ویندے ہیں۔ او یار، کمال کریندے پئے وے۔ جوائن کرو یار بھائی جان۔ اڄ یارا کوئی ناراضگی ہے کہ پتہ نہیں کیا ڳالھ ہے، سلیم کھوکھے والے کولوں دور ہی وے سارے اڄ۔ ماشاءاللہ 1000 بندے توں اتے اتے جوائن ٻیٹھے اپݨے نال نال۔ تے تساں جوائن کرو، ساݙے نال رل آؤ۔ شہزاد صاحب، نیٹ وی ذرا اپ ڈاؤن تھیوݨ لڳ ڳیا ہے۔ ایکوں ایندی کمی رہندی ہے، باقی سلو تھیوݨ لڳ ڳیا، ایکوں پتہ نہیں کیا تھی ویندا ہے۔ اللہ وارث ہے، اوں آکھیا سئیں ول ٻیٹھے تے ہیں نا۔ باقی ویور تہاکوں جی آیاں دی خیر ہووے۔ تہاݙی مہربانی، تساں ساکوں جوائن کیتی ٻیٹھے وے۔ Welcome تھی ڳیا ڈھیر سارا۔ پاک ویلیج لائف دے خوبصورت جیہے نظارے۔ تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ ایکوں تاں ڄاݨدے وے نا، کیونکہ تہاکوں ولاگ ݙکھیندا رہندے، اکثر ولاگاں دے وچ چہرہ آندا رہندے۔ ایکوں کمال محبتاں کرو، ساݙے نال نال رہسو۔ ساݙی لائیو کوں سکپ کیتی ٻیٹھے، پتہ نہیں کیا ریزن بݨ ڳیا یارا۔ تہاݙا حق بݨدا ہئی کہ تساں ساݙی لائیو کوں اڄ 50 کراس کراؤ ہا۔ نک اتھاں کوئی داݨا نکل پیا، پتہ نہیں کیوں نکل آئے، بغیر موسماں درد کریندا پئے، خواہ مخواہ دا وچ آ ڳئے۔ یارا کتھے رہ ڳئے وے؟ یارا اڄ کے ڳل ہو ڳئی ہے؟ پتہ نہیں اڄ تے جوائن وی نہیں وے کریندے پئے، پتہ نہیں کوئی ناراضگی ہو ڳئی ہے کھوکھے والے نال بھائی۔ پیارے جی کمنٹ چھوڑ کے سانوں دسو نا کے ڳل ہوئی ہے۔ شہزاد برو، کدھر چلے گئے ہو؟ کوئی جواب تو دے دو یار، کمنٹ تو دے دو۔ کمنٹ ݙتی آ یارا شہزاد بھائی، کیا ریزن پے ڳئے؟ تہاݙی زندگی دی خیر ہووے، کمنٹ پیارے پیارے کریندے آؤ نا، جتنے وی ساکوں جوائن کیتی ٻیٹھے وے۔ ارے بھائی جان، کہاں پہ ہو آپ؟ ادھر دیکھو، ہم ہیں پاک ولیج لائف کے نظارے۔ ہمیں جوائن کرو، ہمارے ساتھ ٹائم گزارو۔ زیادہ نہیں، بس 15 سے 20 منٹ کی آواز پہ ہم ہیں سلیم کھوکھے والے۔ تہاکوں welcome تھی ڳئے سئیں ساݙے پاک ولیج لائف دے نظاریاں تے، خوبصورت سرائیکی ولاگ تے سرائیکی نظارے اپݨے پیارے پیارے۔ بھائی جان، پتہ نہیں کے ڳل ہو ڳئی ہے یار۔ ساکوں ݙسو کوئی مسٹیک ہوئی ہے اتھے یار۔ ویلکم سنگت، welcome برو، پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا۔ خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ ہک منٹ سنگت، ایویں تساں جوائن کیتی رکھو، ساکوں محبتاں ݙیندے آؤ، پیارے پیارے کمنٹ چھوڑیندے آؤ، اساں ہک سیکنڈ اچ آئے۔ السلام، خوش آمدید۔ بھرا اپݨا واپس آ ڳئے سلیم۔ تے باقی کوئی جوائن کرو نا یارا، سنگت کتھے رہ ڳئے وے؟ پیارے جیہے کمنٹ وی ݙے چھوڑو۔ تے ساݙے نال تھوڑی جیہی دیر ٻیا رہو نا یار۔ باس، کیا ناراضگی ہے؟ پتہ نہیں کون سی ناراضگی ہے۔ ہک میں نک اچ اتھاں داݨا آئے تے داݨے کولوں کھا ٻیٹھا، ہݨ او درد کریندا ٻیٹھے۔ ہک تساں سنگت ساکوں ٹائم نہیں ݙیندے پئے۔ بابا مرضی ہے تہاݙی، کیا آکھوں؟ تھوڑی دیر ٹائم ݙے ݙتا کرو یارا، مہربانی ہوسی تہاݙی۔ اور سݨاؤ، سب ٹھیک ٹھاک ہو نا؟ بالکل بھائی جان، تندرست فٹ فاٹ ہوسو، اللہ پاروں خیر۔ تے باقی ایویں جوائن کریسو آندے، محبتاں ݙیسو آندے، پیاریاں پیاریاں اپݨیاں خوبصورت جیہی سرائیکی کلچر دی سخاوت کوں، پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں کوں۔ بھرا تہاݙا اپݨا تھوڑی دیر دی دوری تے بھرا سلیم کھوکھے والا، اے سامݨے ٻیٹھے۔ تہاکوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا۔ ویلکم بھائی جان، لائیو جوائن کرݨ دا شکریہ۔ بھائی جان، کے ہو ڳیا؟ ویور کمنٹ نہیں آندے پئے، کیا ریزن بݨ ڳئے تہاݙا؟ باقی کمال محبتاں ݙیو نا، کوئی کمنٹ چھوڑ ݙیو پیارا جیہاں۔ اڄ تساں وی ویور مزہ نہیں وچ ویندے پئے، چس نہیں آندی پئی، جوائن کیتی تے ٻیٹھے وے، کوئی کمنٹ ݙے چھوڑو، کیا ریزن بݨ ڳیا ہے؟ کوئی حال دی ݙس چھوڑو، کوئی حیل دی ݙس چھوڑو۔ یارا، پتہ نہیں کے ڳل ہو ڳئی ہے تہانوں اڄ۔ ساݙی سرائیکی شان تے پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے تے بھرا تہاݙا اپݨا نظاریاں آلا سرائیکی بھرا سلیم کھوکھے آلا۔ ایکوں سنگت جوائن کریسو، ایکوں ݙیسو محبتاں تھوڑی دیر واسطے۔ تے رہسو نال نال، ویڈیو سکپ، پاک ولیج لائیو کوں سکپ نہ کرو۔ جوائن کریندے آسو، محبتاں ݙیندے آسو۔ خوبصورت آواز سرائیکی ساݙی، ساݙی جھوک سرائیکی، اساں آپ سرائیکی، ساݙی ٻولی سرائیکی، ساݙے یار سرائیکی۔ ہاں خیر، خیر تہاݙی زندگی دی ویور۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے ڈھیر سارا۔ یار بھائی جان، کدھر ہو آپ؟ پاک ولیج لائیو کو جوائن کر لو نا یار، مہربانی کرو۔ اساں تہاݙی انتظار اچ ہیں بھائی جان۔ سارے کوں لو you تھی ڳیا، جنہاں ساکوں ٹائم ݙتے، تہہ دل دیاں گہرائیاں توں مہربانی بابا جی، احسان مند ہیں تہاݙے۔ تے باقی میں سارے نال جوائن کیتی کرو لائیو۔ تے ساݙا چینل ہے پاک ولیج لائیو۔ خوبصورت آواز سرائیکی، سرائیکی مٹھڑی ٻولی، ساݙی جھوک سرائیکی۔ ہاں خیر سنگت، welcome, join کرݨ آلیاں کوں welcome تھی ڳیا، لو you تھی ڳیا، ݙیکھݨ آلیاں کوں ساݙی لائیو، تے سارے کوں خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا تہہ دل دی گہرائیاں توں۔ باقی اللہ پاروں خیر تے زندگی بخیر۔ ملسوں کل خوبصورت جئی لائیو نال، لائیو ساݙی ول جوائن کرے۔ 7 توں لا کے 7:30 دے اندر اندر بھرا پاک ولیج لائیو والا آ ویندا ہوندے۔ تھوڑی دیر دی دوری تے ہوندے بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ ایکوں جوائن کیتا کرو۔ ایندی تھوڑی جئی دیر گفتگو سݨ گھدی کرو، پیار محبت ݙے چھوڑا کرو۔ تہاݙا خصوصی ٹائم قیمتی تے ساݙے دل دیاں گہرائیاں تے خوش آمدید۔ تے باقی ملسوں کل ہک خوبصورت جئی ول لائیو نال۔ ولاگ وی انجوائے کرݨے، ولاگ اڄ دا پیارا ہے، بڑا پیارا جھمر تاڑی آلا تے مایاں دا چس آ ویسی۔ ولاگ ݙیکھسو نا، ساݙی سرائیکی جھمر تے ساݙی سرائیکی ماحول۔ مایاں دا لو you تھی ویسی ڈھیر سارا ٹرک بھر کے۔ تے باقی ساݙے کول کوئی غلطی کوتاہی تھئی ہووے تے اساں کریسوں معذرت۔ کل ہک جے ہک کل ہک لائیو جوائن کریسوں خوبصورت جئی نویں آغاز دے نال تے نویاں محبتاں دے نال نال۔ تے اوندے وچ ساکوں ݙیسو ٹائم ولا 7 وڄے توں لا کے 7:30 دے دوران اندر اندر بھرا اپݨا حاضر تھی آندے سلیم کھوکھے آلا۔ ساریاں کوں لو you تھی ویسی ڈھیر سارا تہہ دل دیاں گہرائیاں توں۔ تے خوش آمدید تھی ڳیا، جوائن کرݨ آلیاں کوں لو you تھی ڳیا ڈھیر سارا۔ اور گھنسوں اجازتاں کل ہک نویں جئی لائیو نال۔ اور اللہ حافظ۔